السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, പരിശുദ്ധമായ മുഹറം മാസത്തിലെ ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട 2 ദിവസങ്ങൾ ആഷൂറ, താസുആ ദിനങ്ങളാണ് നമ്മിലേക്ക് കടന്നു വരുന്നത്. അല്ലാഹു തആല ഈ 2 ദിവസങ്ങളിലും ആഫിയത്തോടെ നോമ്പെടുക്കാൻ നമുക്ക് തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ പാപങ്ങളൊക്കെ അല്ലാഹു തആല പുറത്തു തരുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ മജ്ലിസിൽ പ്രത്യേകമാക്കപ്പെട്ട ദിക്റുകളും സ്വലാത്തുകളും ചൊല്ലി തസ്ബീഹും ചൊല്ലി ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. കഴിഞ്ഞ മജ്ലിസുകളിലേക്ക് ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരുണ്ട്. പ്രത്യേകിച്ച് ഒരു ഉമ്മ ക്യാൻസർ ബാധിച്ച് വല്ലാത്ത വിഷമത്തിലാണ്. ചെറിയ മക്കളുണ്ട്. ഓപ്പറേഷൻ കഴിയൂല എന്ന് ഡോക്ടർമാർ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അസഹ്യമായ വേദനയാണ്. കണ്ണിനും ചെറിയ പ്രശ്നങ്ങളൊക്കെ ഉണ്ട് എന്ന് പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ആജിലായി കാമിലായി ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് നാളത്തെയും മറ്റന്നാളത്തെയും മജ്ലിസുകളിൽ പ്രത്യേകം എല്ലാവർക്കും വേണ്ടി ദുആ ചെയ്യണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇലാ ഹളറത്തി സയ്യിദിനാ വ നബിയിനാ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം إلى حضرات أهل الخير كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. حسبنا الله ونعم الوكيل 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 حسبنا الله ونعم الوكيل
حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل يا حي يا قيوم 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 سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله
سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജു സയ്യിദായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിൻ്റെ സവാബിനെ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. മറ്റുള്ള മുഴുവൻ അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. അവരുടെയൊക്കെ മദദ് ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഹിമായത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകൾ സ്വലാത്തുകളുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള സർവ്വ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ഒരുപാട് പ്രയാസങ്ങളുള്ള മുഅ്മിനീങ്ങളുടെ റഹ്മാനെ എല്ലാം റാഹത്തിലാക്കണേ അല്ലാഹ്.
കടങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്, പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അള്ളാഹ് എളുപ്പം വീട്ടാനുള്ള വഴികൾ തുറന്നു കൊടുക്കണേ അള്ളാഹ്. ജോലികളിലൊക്കെ വലിയ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ ജോലികൾക്ക് ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അള്ളാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കിത്തരണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ വീടില്ലാത്തവർക്ക് നല്ല സൗകര്യമുള്ള വീട് നീ നൽകണേ അള്ളാഹ്. നീ വീട് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ അതിനുള്ള എല്ലാ തടസ്സങ്ങളും നീ നീക്കിത്തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അള്ളാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് നീ മക്കളെ കൊടുക്കണേ അള്ളാഹ്. വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് അനുയോജ്യമായ ഇണകൾ നൽകണേ റഹ്മാനെ. അസുഖങ്ങൾ കൊണ്ട് കഷ്ടപ്പെടുന്ന പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. ഒരു സഹോദരി ക്യാൻസറാണ്, ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അള്ളാഹുവെ നീ ഷിഫ നൽകണേ അള്ളാഹ്. ഷിഫ നൽകണേ റഹ്മാനെ. കണ്ണിന് കാഴ്ചയില്ലാത്ത സഹോദരി, അള്ളാഹുവെ ഷിഫ നൽകണേ അള്ളാഹ്. നല്ല കാഴ്ചശക്തി നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഞങ്ങൾക്ക് ആർക്കും നീ തന്ന ആഫിയത്തൊന്നും തിരിച്ചെടുക്കല്ല റഹ്മാനെ. അള്ളാഹു ഞങ്ങളുടെ മക്കളെയൊക്കെ ലഹരികളിൽ നിന്ന് കാക്കണേ റഹ്മാനെ. മയക്കുമരുന്നുകളിൽ നിന്ന് കാക്കണേ റഹ്മാനെ. സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കണേ അള്ളാഹ്. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണേ റഹ്മാനെ. നമ്മുടെ സ്ഥാപനത്തിലേക്ക് സഹായിക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവരെയും നീ സഹായിക്കണേ അള്ളാഹ്. നീ സഹായിക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ നീ സഹായിക്കണേ അള്ളാഹ്. ഇൻഷാ അള്ളാഹ് നമ്മുടെ മജ്ലിസ് മുഹറം 9-നും 10-നും പ്രത്യേകമായ മജ്ലിസ് നടക്കും. എല്ലാവരും അതിൽ പങ്കെടുക്കണം. എല്ലാവർക്കും വേണ്ടി പ്രത്യേകമുള്ള ദുആയുണ്ടാകും. മുഹറം 9-നും 10-നും എല്ലാവരും നോമ്പനുഷ്ഠിക്കുക. താസുആയിനും ആശുറായിനും. ആശുറായിൻ്റെ നോമ്പ് മുൻകഴിഞ്ഞു പോയ ഒരു വർഷത്തെ പാപങ്ങൾ ചെറുദോഷങ്ങളൊക്കെ പൊറുക്കപ്പെടുമെന്ന് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പഠിപ്പിച്ചിട്ടുണ്ട്. അതുകൊണ്ട് എല്ലാ ആളുകളും നോമ്പെടുക്കണം. 9-നും നോമ്പെടുക്കണം. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പറഞ്ഞല്ലോ, അടുത്ത വർഷം ഞാൻ ജീവിച്ചിരിക്കുന്നുവെങ്കിൽ ഇൻഷാ അള്ളാഹ് ഞാൻ 9-നും നോമ്പെടുക്കും. പക്ഷേ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ വഫാത്തായി. അതുകൊണ്ട് തന്നെ മുത്തുനബിയോട് ഒരു ആഗ്രഹമായിരുന്നു 9-ന് നോമ്പെടുക്കുക എന്നുള്ളത്. അതുകൊണ്ട് നമ്മൾ അതൊക്കെ എടുക്കണം. അള്ളാഹു തആല സ്വീകരിക്കട്ടെ. മുത്തുനബിയോടുള്ള മഹബത്ത് നമ്മുടെ ഹൃദയത്തിൽ ഏറ്റി നൽകുമാറാകട്ടെ. അള്ളാഹു തആല ആ നോമ്പിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമുക്കൊക്കെ പാപങ്ങൾ എല്ലാം പുറത്ത് മാപ്പാക്കി തരുമാറാകട്ടെ. ഇൻഷാ അള്ളാഹ് നാളത്തെ മജ്ലിസുകളിൽ എല്ലാവരും പങ്കെടുക്കണം. മറ്റന്നാളത്തെ മജ്ലിസിലും അള്ളാഹു തആല സ്വീകരിക്കട്ടെ. അള്ളാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.